خئیر اولسون. مارسین 12-سی، یکشنبه گونو، 95-جی ایلده بئله‌سینه قورتاریریق. گلدیم بورادان سیزه بیر سلام دئیم. کنگره ملی‌نین، آمریکانین قاباغیندان دئیم، یاشاسین وطن، یاشاسین آذربایجان، یاشاسین تراکتور کی، جدولین هاراسیندا اولور اولسون، قلبیمیزده‌دیر. هامینیزدان صمیمانه تشکر ائدیرم کی، بیر بئله کنسرتلری حمایت ائله‌میسینیز. یادینیزدان چیخماسین کی، بو ایل بیزه چوخ یاخشی ایل ایدی. منهای بیر مورد کی، بعضی آذربایجانلیلار مندن بیر مقدار ناراحت اولموشدولار. شرط شورتو قویورام کنارا، هامینیزدان عذرخواهلیق ائدیرم و اونو بیلین کی، آذربایجان بیزیم وطنیمیزدیر، آذربایجان بیزیم مقدس کلمه‌میزدیر. فروردین، لس آنجلس، اوندان قاباق تبریز، گلن گونلرینیز خئیر. ان‌شاءالله کی، هر زامان هارداسینیز، خوش اولسون. گول گلداندا گؤرم، جانی جاناندا گؤرم، منی غربتده گؤرم.